سلام نعخاتكم نايز مدب زي تخطاتلتي أو رحقنا بقربان زلخم حواتنا بسم يسوع كريستوس سلام نعخاتكم يخون እግዚአብሔር ተመስገነ ይሁን ሐቢርና ባርካብ ቃል እግዚአብሔር ክንካፈሊና ናይሎ መርእስትና ኢየሱስ ክርስቶስ አብ አርባዕተ ወንጌላት ብዝብል አርእስቲ ካብ ቃል አምላኽ ክንመሃሪናሞ እግዚአብሔር ክዛረበናን ክምህረናን ብርሃኑ ሊእኹ ድማ ህይወትና ዝጠቅም ኣብ ሓቂ ድማ ክንጸንዕ ዝሕግዘና ካብ ቃል እግዚአብሔር ሐቢርና ክርኢና ባር ንጸሊ ወይታ ይባርኩም ቅዱስ ሰማያዊ እግዚአብሔር አቦ በጎይታና በኢየሱስ ክርስቶስ ስም እንመስግነካለና በዛ ሰዓት ዚያ በቅዱስ መንፈስካ ስለትድግፈናን ስለትምህረናን ከአ ክብርን ህበካለና እግዚአብሔር ስለህያው ቃልካ ተመስገን በዛ ቃል ዝድማ ነሕዋተይ ተባረኾምን እግዚአብሔር ኣብ እምነቶም ክጸንዑ ድማ ትገብሮምን ስለዘለኻ የመስግነካለኹ ንነፍስ ወከፍና ድማ ሕጂ እግዚአብሔር አምላኸ ንዝምህር እግዚአብሔር አቦ ከም ዝግባእ መምሃር ክኽእል أمروي كتبره منفسي كدرخو እግዚአብሔር ሕልናይ ከተበርትዖ በስመ ኢየሱስ ክርስቶስ ጽልይ ኣለኹ ንሰምዕ ህዋተይ ድማ ጽን ዝብላ ኣዛን ክትቦም ንሆ ብሰምዑ መጠን ክባረኹ እግዚአብሔር አምላኽ ክትረዳኦም ይልምነካ ኣለኹ እዚ ምን ጽቡቕ ፈቃድካ ክትገብሩ ኢኻሞ በኢየሱስ ክርስቶስ ስም ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን አሜን ራይም ባር ቅዱሳን ናይሎሚ አርእስትና አገዳሲዩ ኢየሱስ ክርስቶስ አብ አርባዕተ ወንጌላት ብዝብል አርእስቲ ካብ ቃል አምላኽ ክርኢና ከምቲ ትፈልጥዎ መጽሐፍ ቅዱስ ኣብ ብሉይ ኪዳንን ኣብ ሓድሽ ኪዳንን ዝተኸፍለ እዩ ብሉይ ኪዳን ዘብሎ ክሳዕ ኢየሱስ ክርስቶስ ዘሎ ዘመን ሓድሽ ኪዳን ዘብሎ ኢየሱስ ክርስቶስ ካብ ዝመጸሉ ንምድሓና ከዓ ኣብ መስቀል ቀራንዮ ደሞ አፍሲሱ ሳልሰይቲ መዓልት ዝተንሳአሉ ናይ ሓድሽ ኪዳን ደመዩ ኢሉ ሓድሽ ኪዳን ብደሙ ከም ዝመስረተ ሓድሽ ኪዳን ዘብሎ ንሱ እምበር መሰረት ናይ ብሉይ ኪዳን ኣርባዕተ መጽሓፍቲ ጠቕላሉ ሓሙሽተ ምስ ዘፍጥረት ሓዊስካ እቶም ቀንዲ ግና ደቂ እስራኤል ካብ ግብጽ ዝወጽሉ ኪዳን በትደም ገንሸል ድማ ምስ እግዚአብሔር ዘአተውሉ ኣብ ከረንሲና ሕግዝ ተዋህብሉ ካብ ዘጻአት ዝጅምር ስለ ዝኾነ ኦሪት ዘጻአት ኦሪት ዘሌዋውያን ኦሪት ዘሆልቅ ኦሪት ዘዳግም መሰረት ናይ ብሉይ ኪዳን ኣብ ሓድሽ ኪዳን ድማ ወንጌል ማቴዎስ ወንጌል ማርቆስ ወንጌል ሉቃስ ወንጌል ዮሐንስ ውን መሰረት ናይ ሓድሽ ኪዳን እምበር ኢየሱስ ክርስቶስ ኣብዞም ኣርባዕተ ወንጌላት ብዝተፈላለየ መልክዕ ነቶም ቅዱሳን ማለት ንማቴዎስ ወንጌል ማቴዎስ ዝበሃል ጎይታ ካብቶም 12 ዝፀውዖም ሐዋርያት ሓደ ከም ዝነበረ ማርቆስ ድማ ሓደ ኣገልጋሊ ግና ከምቲ ኩሎም ናይ እግዚአብሔር ሰባት ዝብልዎ ማርቆስ ጸሓፎ ኮይኑ ጴጥሮስ ከም ጸሓፎ ዝንገረሉ ወንጌል ሉቃስ ድማ ሓደ ካብቶም ተኸታተልቲ ኣመንቲ ደቀ መዝሙር ዝነበረ ሓኪም ከም ዝነበረ ዝሕብረና ዝጸሓፎ ንቴዎፍሎስ ዝጸሓፈሉ እዩ ወንጌል ዮሐንስ ድማ ሐዋርያ ዮሐንስ እምበር ክልተ ሐዋርያት ክልተ ድማ ካብቶም ደቀ መዛሙርቲ ዝጸሓፍዎ ወንጌላት ናይ ክርስቶስ መሰረት ናይ ሓድሽ ኪዳን ከም ዝኾነ ንፈልጥ ኢና እዞም ኣርባዕተ ወንጌላት እግዚአብሔር መንፈስ ቅዱስ ብዝተፈላለየ መልክዕ ኢየሱስ ክርስቶስ ክገልጽዎ በቲ አምላኽ ዝደረኾም ድርኺት ነቲ ንሱ ክጽሕፍዎ ዝደለዮም ከም ዝጸሓፉ ኣብቲ ወንጌላት ንርኢ ማለት እዩ እምበር ማቴዎስ ክጽሕፍ ከሎ ንኢየሱስ ክርስቶስ ከም ንጉስ ወዲ ንጉስ ገይሩ ኣቕሪብዎ ኣሎ እግዚአብሔር ንጉስ እሞ ካብ ንጉስ ተወልደ ወዲ ንጉስ ስለ ዝኾነ ንጉስ ንኻልእ መንግስቱ ስለ ዘይሳግር ስለ ዘይሕልፍ ወራሲ
ኮይኑ ንጉስ ኮይኑ ናብ እስራኤል ከም ዝመፀ ኣብ ኢየሩሳሌም ከተማኡ ገይሩ ክነግስ ከም ዝመፀ እዩ ማቴዎስ ጽሒፉልና ወለዱኡ ክጠቅስ ከሎ ኣብ ማቴዎስ ምዕራፍ 1 ጀሚርና እንተሪኢናዮ ወለዶ ኢየሱስ ክርስቶስ ወለዶ ነገስታት ኮይኑ እዩ ቀሪቡ ዘሎ እምበር بمولو أبتي وانجيل ماتيوس اندحرئنا يسوس كريستوس بسلطان كزارب كله كم حدا نقص ناب يروساليم أبصعب أدقت وطيحو خمس كله أتي بزكارياس نبي معرف تشعته قدرة تشعته إنه نقصكي أبصعب أدقت وطيحو نابخي مسألو نسو تحتيو نسو لواهيو زبالو قلب أنت خفتسم ناب يروساليم أب أدقي توتحو بنكسنات كم زمسئ ينقرنا أب عسران كلتن أب تقدامي قطري إنه منقص أملاخ نودو مرعز قبره نقص مسلي لي أتو نقص نودو مرعز قبره كبل كله أتو ودو زنقص نقص كم زخونه أو حبيرو أو تمعرف عسران كلتن دما نفريساويان كحاتهم كله أمج أرشا انتايلو يسوس كريستوسي ود داويت ديو إلو مسحاتهم ود داويت انت زخون داويت قويتان قويتاي نسألا تخامر قص قرخاس قعز قبروم أبي ماني تقمت زبلو إلو قويتنتو خقلس كله ينقرن سلازا أب زكارياس معرفت شعاته أم مزمور داويت معرف 110 زلو بزعبا قويتنتون نقسنتون أما تيوس تتقيسو نرخبو إذي يسوس كريستوس إذي أما تيوس إنه نقسكي تباهيلو تتقيسو زلو يورساليم كم نقس كوينو خمس أخلا يورساليم قنا كالو نقس حزا سلس انحد كتب عدن كتربيشن كولا نري سلازي قربات أين برون دك إسرائيل نزن نقصي نمقبال سلازي أنا نسخاتكم من دما يسوس كريستوس كان جسنا ناب كبري كم تعنا أتي بأملاخ زلنا كبري نقسنت كان جسنا 5 مسأة أبزو إنجليزي نعين أخاتكم من يمهرنا نرسو نقص كوينسي كابو بون زامون زبلو كلهم بسلطان كنقصو 5 خونه يزاربنا ازي ابرا يوحنس معرف حمشته قزر 10 حدا دحري انبيبنا انتاي زبل صحف نركب تحاريت كاس بدمكا نغزي ابيهر زخونو كاناتن منغستن غبير كايوم اخا امدر دما كنغسيوم يبلن نتوم بدمو زعدغنا كريستوس امدري كنغسيو اتعلامو كهناتن منغستن كغبرنا እግዚአብሔር ተመስገነ ይሁን እምበር አማቴዎስ ኢየሱስ ክርስቶስ ከም ንጉስ ኮይኑ መጽኡ አምዕራፍ 1 ወለዶ ካብ ነገስታት ከም ዝኾነ ክጅምር ከሎ አማቴዎስ ምዕራፍ 1 ቁጥር 1 ድሕርን ቢብና እንታይ ዝብል ነንብብ መጽሐፍ ወለዶ ኢየሱስ ክርስቶስ ወዲ ዳዊት ወዲ አብርሃም ይብለና ካብ አብርሃም ጀሚሪዩ ዝጠቅስ ናበይ ከይመጽእ ናብ ዳዊት ይዝመጽእ ስለዚህ እቶም ከዛ ዳዊት ዘለው ንግስነታ ጀመረን ነይሩ ሳኦል ኣብ እስራኤል ንጉስ ኮይኑ ነይሩ እሞ ንሳኦል ከም ንጉስ ክቆጥር ኣይነሪኦን ኢና እቲ ኢየሱስ ክርስቶስ ዝመጸሉ መስመር ካብ ዳዊት ከም ዝኾነ ምክንያቱ ሳኦል ካብ ነገድ ይሁዳ ስለዘይኮነ ኢየሱስ ክርስቶስ ግን ካብ ነገድ ይሁዳ ካብቶም 12 ነገድ እሞ ካብ ነገድ ይሁዳ كم زولد أبز فترة معرف 4 شعات تتصحيف له علمه بز مسمر زي يسوع كريستوس كابزر داويد كم زخونه نقص كم زخونه ينقرنا سلازي كاب معرف حاله قصر شدشته السي نقص داويد نقص داويد ولده نقص داويد نابلد ما نقصات أبسيبو ناب يوسف كابونا مريم يمسمو يسوع كريستوس نقص ود نقص بسقا كابزر داويد كنقص زقبو بمنفس
እግዚአብሔር ንጉስ ይሞ አብ እስራኤል በخلتيو بمنفسن بسغان كنغس زمص ኢየሱስ ክርስቶስ እዩ مبار እዚ ክርስቶስ ተባሂሉ ዘሎ በግሪክ ቋንቋ ክርስቶስ ማለት ክቡር ቅቡእ ጎይታ ንጉስ ንኹሉ ዘጠቃልል እሞ እዚ ዝቅባእ ኢየሱስ ክርስቶስ ነገስታት ይቅብኡ ስለዝነበሩ ቅቡእ ኮይኑ ኣብ እስራኤል ክነግስ ከም ዝመፀ ይሕብረና እምበር ኣብ ምዕራፍ 2 ይኸ እነሆ ሰብ ጥበብ ካብ ርሑቕ ነቂሎም እቲ እተወልደ ንጉስ ኣይሁድ ኣበይ ኣሎ ኮኸቡ ካብ ምብራቕ ርኢና ክንሰግደሉ መፂና እናበሉ ካብ ምብራቕ ናብ ኢየሩሳሌም መፁ ይብለና ስለዚ ማቴዎስ ብሙሉ እንተሪእናዮ ኢየሱስ ክርስቶስ ብንግስነቱ ዝተገልጸ ወደ ኣምላኽ መንግስት ከም ዘላቶ እና ነገረ ኣብ ራብዓይ ምዕራፍ እንሆ መንግስት ኣምላኽ ቀሪባላ እና በለ ክሰብኽ ከሎ ንሪኦ ራብዓይ ምዕራፍ ቁጥር 17 ኢየሱስ ካብኡ ነጀው ይብለና መንግስት ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ እና በለ ክሰብኽ ጀመረ ይብለና ኣብ ሓምሻይ ምዕራፍ ናብ ከረን ደይቡ ከም ሓደ በዓል ስልጣን ደቀ መዛሙርቱ ምስ ቀረቡ ብስልጣን ቃል ክሰብኽ ከሎ ንሪኦ ኣብ ሻውዓይ ምዕራፍ መወዳእታ ናይቲ ስብከቱ ከምዚ ይብል ዘረቡ ይብለና ኮነ ድማ ኢየሱስ እዚ ነገር እዚ ምስ ወደአ ከም ጸሓፍቶም ዘይኮነስ ስልጣን ከም ዘለዎ ይምህሮም ነበረ እሞ እቶም ህዝቢ ብምሁርኡ ተገረሙ ይብለና ዘገርሞም ዘሎ እንታይ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ ምዕራፍ 5 ክሳዕ 7 ዘሎ ናብ ከረን ምስ ደየበ ብስልጣን ከምዚ ከም ተባሃለ ሰሚዕኩም ኣለኹም ኣነ ግን ኣብለኩም ኣለኹ እናበለ ብስልጣን ኣነ እናበለ ጎይታ ምዃኑ በዓል ስልጣን ምዃኑ ጎይታ ክብሪ ምዃኑ ክሕብር ከሎ ንሪኢ ኣነ ግን ኣብለኩም ኣለኹ ከምዚ እዩ እቲ ናይ መንግስተይ ኣመሓድራ ኢሉ ናይ መንግስት ኣምላኽ ኣመሓዳድራ ኣብ መንግስት ኣምላኽ ከመይ ክንመላለስ ከም ዝግባአና ኣብ መንግስት ኣምላኽ ዝወርስ መን እዩ ካብ ላዕሊ እንተዘይተወልደ መንግስት ኣምላኽ ክሪኣ ዝኽእል የልቦን ኢሉ ስለዚ ዳግም ካብ እግዚአብሔር ምስ ተወለድና ናብ መንግስት ፍቁር ወዱ የእትወና እሞ ኣብ መንግስት ኣምላኽ ዝኣተወ ዘበለ ክነብሮ ዝግብኦ ናብራ ኣብ ማቴዎስ ምዕራፍ 5 ክሳዕ 7 ዘሎ ኣነ ግና እናበለ ብስልጣን ክዛረብ ከሎ ንሪኢ ኣብ ምዕራፍ 8 ክጅምር ከሎ ካብ ከረን ወረደ ይብለና ምስ ወረደ 3 4 ወይ 5 ዝኾኑ ዓበይቲ ተኣምራት ክገብር ከሎ ንሪኦ ተቀዳማይ ተኣምራት ናብ ሓደ ለምጻም ንጉስ እኳ ክነሱ እቲ ብሰብ ተናዓቀ ለምጻም ክቕበል ግን ትሑት ዝኾነ ንጉስ ፍሉይ ንጉስ ምክንያቱ ኣብ ማቴዎስ ንጉስ ኪ ትሑት እዩ ኣብ ጻዕዳ ኣድጊ ተወጢሕና ባኸ ይመጽእ ኣሎ እዩ ንጉስ ኣብ ፈረስ ኣብ ሰረገላ ይመጽእ ኢየሱስ ግን ትሑት እሞ ትሑት ኮይኑሲ ነዚ ሕብረተሰብ ዝፈንፈኖ ለምጻም ክቕበል ከሎ ንሪኢ ብድሕሪኡ ኸ ሓደ 100 ሓለቓ ሮማዊ ናባይ ክትመጽእ በቑዓይ ኮንኩን ወደይ ወይ ቆልዓይ ሓሚሙ ክትፈውሶ ንዓ ምስ በሎ ይመጽእ ኣለኹ ምስ በሎ ኣብ ትሕቲ ናሕሰይ ክትኣቱ ኣነ በቑዓይ ኮንኩን ምስ በለ ሓደ ዘገርም ቃል ተዛሪቡ ኢየሱስ በዓል ስልጣን ምዃኑ ተዛሪቡ እንታይ ርድኢት ስለ ዝነበሮ እንታይ ኢሉ ኣነ ድማ ኣብ ትሕቲ መላኽ ዝግዛእ ኢሉ ስለዚ ኣብ ልዕሊኡ በዓል ስልጣን ንጉስ መራሒ ከም ዘለዎ መስኪሩ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ቄሳር ግዝኣት ንጉስ ቄሳር ዘመሓድሮ ከም ዝኾነ ሓቢሩ ኣነ ድማ ከም በዓል ስልጣን መጠን ንሓደ ኣብ ትሕተይ ንዘሎ ኪድ ይብሎ ይኸይድ ንዓ ይብሎ ይመጽእ እዚ ግበር ይብሎ ንባርያይ ድማ ይገብር ንስኻ እውን በዓል ስልጣን ኢኻ ጎይታ ኢኻ ሓንቲ ቃል ተዛረብ ወደይ ድማ ይሓው ምስ በሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣዝዩ ተገሪሙ ነዚ ሰብዚ ከድንቆ ከሎ ብእምነቱ ንሪኢ ደቂ መንግስቲ ግና ይብላብኡ ናብ ወፃ ክድርበዮ ከሎ ንስኻ ግን ሓደ ካብቶም ኣብ ማኣዲ ብርሃም ዝበልዑ ክትከውን ኢኻ ኢሉ ደቂ መንግስቲ ዝብል ቃል ኣሎ እሞ
بخريستوس يسوع زعمنا كلاتنا دق منغستي كم زخنا اب تصحف يحبرنا سلازي نغوس يزولد بريزيدنت لومي تمريصو كالك مرص يخيل نغوس غنا بولده يزرخبو نغسنتمو نحناون بولدنت بمنفس كريستوس انت دا اميننا دحينا سلطان زلنا خنكونيو غويتا ابزي نمسلنا زمص زلو مبار امعراف شعاته امعراف عسرته بزعبا سلطانو بزح كنردو نخيل او خركب نخيلنا غزينا محصار جن امعراف عسرت حدا قطري حدا كونه دما يسوس نعسرت خلت دق مزامرتو مئزازهم مسود يبلن بسلطان يئزز كم زغبرو نابتخيدو ابتعيي بعد سلطان كوينو كمرح كله نريو امعراف عسرت خلتون كمو بعد سلطان كم زخونه كنركب نخيلنا بفلاي اب قطري 13 اتم حزب كلهم كا ازس اتودداو يديكون إلهم استنكروا كلا قصلو خلو خانري يسوس غنا منغست خمزلاتو بمنفس قدوس منغست املاح بمنفس قدوس ياتغزئن تسلطنن مو انا غنايلو نغاننتي بمنفس املاح زوصوم كابكونكو انه منغست املاح نابخاتكم مصتي منغست املاح بمنفس قدوس يا سلطانا تم حضر ابلعل كله دما تسلطن سلازي منفس قدوس اب هيوتنا بخريستوس زعمنا كمصو كله بعل سلطان كوينو ابلعل اغاننتي زسلطن ايمو ابلعلي اغاننت نسلطنلو سم يسوع كريستوس بمنفس قدوس اب هيوتنا يعي مالتي እግዚአብሔር ተመስገነ ይሁን ከምዝና በለ بزعبا نقسنتو امعراف 13 بسلطان كزارب كله نري امعراف 14 بسلطان كزارب كله نري زغرم نغرات الله امعراف 16 اسك خساغر امعراف 16 كلهم من يقولوني لحديتو قال يوم يوحنس مطمق يبلخا كالوت الياس قال يوم ارمياس قال يوم دم حدا خاب نبيات يوم يبلخا مسبالو مسخاتكم كان تايتو بلني لهم نتوم دق مزامرت بطرس مسخا كريستوس ودهياو املاح يخيل كريستوس نغسنتو ودهياو املاح ملوكوتنتو املكيتو تزاريبو ترديو كانت زي كونه جن اتي يسوع كريستوس مننتو زغلص نا እግዚአብሔር መንፈስ በአፉ ተዛሪቡ ማለት እዚህ መስበል እንታይሉ ደገታ ሲኦል ዘይ ሒሉ ማህበር አብዛ ኸው ሕዚአ ካንጽ ንስኻ ድማ ሓደ ካብቶም ዝንደቁ አማን ኢኻ ኢሉ ጴጥሮስ ይኸይሉ ኣብታ ማህበር ዝንደቁ ህያዋን አማን ሓደ ንስኻ ጴጥሮስ ይኸይሉ መርሖታት መንግስት ሰማያት ድማ ከበካኤ ዝብል አውሉ እዚ ስልጣን ንጉስ የሰልጥነካይ ስለዚህ መርሖታት መንግስት ሰማያት ክብል ከሎ ንስኻ ዝኣሰርካዮ ኣብ ምድሪ ኣብ ሰማይ እስር ክኸውን ንስኻ ዝፈታሕካዮ ኣብ ምድሪ ኣብ ሰማይ ድማ ፍትሕ ክኸውን መበሊኡ ከምቲ ኣነ ሰልጠንክዎ ከምኡ ክስልጥን ኢኻ ኢሉ ብዛዕባት ዝመጽእ ብትንሳኤ ክረኽቦ ዘለዎ ተዛሪቡ ክህበካኤ ይዝብል እሞ ንመጻኢ መርሖታት መንግስት ሰማያት ድማ ክህበካ እየ ማለቱ ድሕሪ ትንሳኤ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ምስተንስኤ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18 ቁጥሪ 18 ክሳዕ 10 ዘሎ እንትሕርኢናዮ እንታይ ዝብል ቃል ኣውሉ ኢየሱስ ድማ ቅርብ ኢሉ ኣብ ሰማይን ኣብ ምድርን ኩሉ ስልጣን ተዋሂቡን ኣሎ ስለዚህ ኪዱ ንኹሉ ፍጥረት ወንጌል እናሰበኽኩም ዝኣመነ ዘበለ ብስመ ኣቦን ወድን መንፈስ ቅዱስን እናጥመቁም ደቀ መዛሙርተይ ግበርዎም ክሳዕ መወዳእታ ዓለም ከዓ ምሳኻትኩም ይሉ በዚ ስልጣን እዚ እምበኣር ጴጥሮስ ወንጌል ሰቢኹ ብስልጣን ካብ ኢድ ኣጋንንቲ ካብ ኢድ ሓጢኣት ካብ ኢድ ትንሰብ ዝሒሎ ኣናጊፉ ናብ መንግስቲ ኣምላኽ ከእትዎም ከሎ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 2 ንመጀመርያ ሰበኸ ጴጥሮስ ንሪኦ ማለት ኣብ ምዕራፍ 10 ግብረ ሃዋርያት ድማ መርሖታት ይዝብል እሞ ቀዳማይ መርሖ ንኣይሁድ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 2 ካልኣይ መርሖ ኣብ ግብረ ሃዋርያት 10 ንኣህዛብ
نمدحان زخون بسلطان وانجيل سبيخو بسم يسوس كريستوس حدقت حاتيات نسبات بسمو كنقر كله نري ما نبيتروس رايديو ننأمن بخريستوس زبل نمبر سلازي أب وانجيل ماتيوس 18 نبيت كريستيان زهابا سلطان نري مبار كم تن بيتروس تبهللو كل تخابخاتكم ويسلسته ناب سماي أب تأكبلو أمم مز السمامعو أم مدرز أسروا أب سماي أسر خوني أم مدرز فتحوا دما أب سماي دما فتح خوني إلو نبيت كريستيان زهابا سلطان أو نري بيت كريستيان أو وانجيل ماتيوس كري أخلنا منقستيا بقالون بسمون اتسلطن منقستيا ناي منفس قدوس سلطان زتقبلت بزي سلطان زي دما أبلع لحاتياتن أبلع لناي سيطان أسرارحان اتقز كوينا نري أمعراف 19 حلفتي لناخي منقصو بزملكت معراف 19 اندحري ريخم نحن أنا كل حديقنا سعيبنا كالنا انتاي كتبنا يا خايلو إلومو حاتو خلو بعال بيتروس انتاي مسبله حدا نمنق السمايات كأتوس انتاي كجبر مسبله حدا هبتام سبعي ما نايزل عالم هيوات كتركب تدليخا تحقتها تفوت عندي خايلو موزن أخاب نسنة تيجميري يحلو عندي انتاي قودي لنا مسبله زلك عشت كامس عيلو انتاي مالك فتقوم كأخذ كوني خايلو انتاي مالك نمنق الساملاخ كتأتو واقع كفيل كأخذ تأتو مالتي منقص أملاخ واقع تخفل يا هيوات كا تخفل حدار كا تخفل دق كا تخفل مسل كا تخفل سلازي يومكو سلا منقص أملاخ حسار مكرات أقبو زلو قدوسان سلا منقص أملاخ حسار مكرا يسأقبو له نزوم مسؤو حسار مكرات أقبو مسؤو دما خنوك سيومي بلنا رومي شمونتي 17 مبار كم زيلوهم أقطري أسران شدشن يسوس أمتهم إذن سبعي كألوني نعم لح جناي كألي بلو شعو بيتروس مليسو نحن هنا كل حد يجناس عبنا كا انتايكم كركبنا بلو يسوس بلو نسخاتكم سعبكمني بحدش للدد بتاود سب أبزفان كبرو زقمت الله جزيه نسخاتكم دما أب 10 تخلتي نجد إسرائيل كم تفردوا بحق بلكم الله سلا سميلو أباي تخونه ويس أحوات ويس أحد وي أبو وي أدي وي سبيتي وي ولد وي قرهو حدا جزبله ميت عبد كركب نايزل عالم هيوت وين كورس إيو نابله تزاريو أما عراف أسرح من قصة سمايات نتخلط وينو سوي علت كسمامع أنجيهو زوج أبع البيت تمثلي من قصة سلزلاتو ماتيوس نت من قصة أملاخ زبل من قصة سماياتي زبل مخنياتو دك إسرائيل نجزيابير بشمو خطوعوا سمو بخانتو خمل عال كوينوم سلز أسرو أكن دجزيابير زبلو سماي يوم زبلو نيرو ممو من قصة سمايات زبل قال تدقاقيمو ماتيوس نرخبو مبار يسوس كريستوس بعال سلطان كم زخونه بعال عصب خم زخونه نتوم زقلقلوا دما عصب خم زهبهم أماتيوس معرف أسرع تتقيسلو أماتيوس أسرع حدن كاب حدث قا حموشته بفلا 4 حموشتن كم ببولكم اتب نبي نقول صيون انه نغسكي لواه اب ادغن اب إلو ادغن توطيحو نابخي مصالو بلوا زبل كفصم ازخلو كونه يبلن ناب يروساليم اب ادغ توطيح مص يروساليم غنا حده زي قبا اسب انغيسا سلصنحت نسو دما هيرودس كاب اسرائيل نجد زي كونه كاب نجد إساو روماويان زسلطنو زيناتو سفر حيزو صنحه تا يروساليم كم زي سبعه حزات صنحت سبيتي كتناوطن كتربشن كلها نري غويتا غنا غويتا خبري امو بخبري نابتا ختما اتيب لنا اما عرف اسران كلتن اتخطو ويني كم تزغبا كايو سلا زي ترخبو دق اسرائيل اب قطر اسران حدن انتاي لوم نيرو قطر 43 سلازي دما تا منغست املاح كاباخاتكم كتوسد فريان زفرو حزبون كتوهابيا ابلكم اللهو
إلو مستزاربة شعو حرقو خلو نري أب عسران كلتن شعو بيت كريستيان كم زمسرد نري انتاي بلا أب عسران كلتن قطر حدا يسوس ملسه كم بحدش دما بمثلا خمزي لنقرو منقص سمايات نودو مرعاز قبره نقص تمثل إذن أي بيت كريستيان ممسراتي مباركة بحزبنا حزابن بيت كريستيان مسريتو مرعى ود نقص تفتسيمو شو أبت مرعى أتخدان أتنقص يوزع عدلون يرمو نقص زي عدلو خدان زي قبره أبتي داس كم تصنحو أمسعاتون أتي نودو مرعاز قبره صنقو زي هابنا كاو صنقو زي تقبلنا سبات نايزا منقص أبال كم زي نخون أبت ماتيوس أسران كلتن طويسلو كم زلنا بلي يسوس كريستوس نقص مخانو يحبرن أم عرف أسران 4 كم نقص كم زمت أم عرف أسران 5 قطر 30 حدا دما جناخي ودسب بخبرو مسمت كلاتهم ملاختون مسو شعو أبزفان كبرو يقمت أباقع كابت آل دما يفلي بسلطان نتون أباقع نابنا يزل عالم هيوت نتنات آل دما نابنا يزل عالم سقاي هساقرن ويك فردن كله نري أب عسران شدشتن يسكال كلا قصلو خلو نريو يسوس كريستوس كابتن زسقلو كلت عبيت مخنياتات أنا ود أملاخي سلازبلن أنا نقوس يسلازبلن يمو إذا فلتنا يسوس كريستوس كم نقوس كلا قصلو خلو رئينا ماتيوس يسوس نقوس مخانو 5 حبرنا كنفلت له مشت ينقركم ويتا يبارككم